باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑا ناں عبدالرحیم ہے اور تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل عبدالرحیم ولاگ۔ اللہ تعالیٰ نے فضل و کرم تے شکر نال اج نا ولاگ کرنے آں جی شروع۔ بہت زیادہ بارشاں ہوئیاں، مون سون نیاں بہت زیادہ بارشاں ہوئیاں، موسم برسات اپنے زور و شور نال برسنا پیا، بڑیاں زور و شور نال بارشاں جاری آں۔ تے میں کل وی بارش بہت زیادہ لئی رہی، کل تے کوئی ٹائم ہی نہیں ملیا۔ اج میں پھلینا ڈیم پر آیا، پھلینا ڈیم بہت زیادہ پانی چڑھی آیا جی، تکو اس نا پانی بہت زیادہ چڑھی آیا۔ اور جڑا اس نا اوور فلو آ، او وی ذرا بہت سپیڈا نال جاری آ۔ اساں کچھو اچھو، اج تساں کی میں اوور فلو دسنا۔ تے مچھیاں وی آنے، بچھیاں بڑیاں بڑیاں بچھیاں آئیاں تے بڑے بڑے بچھرے وی آئے، مطلب کہ مچھیاں وی آئیاں، جڑے مچھیرے نا، او وی بہوں آئے۔ ہن پتہ نہیں مچھیرے ہوسن یا نہ ہوسن۔ چلو جلنے آں، تکنے آں، تھے یا کونی، مچھیاں شچھیاں وی ہوئیاں۔ او کوئی سامنے تساں کی انشاءاللہ مچھیاں شچھیاں وی دسنے آں۔ ہن میں پہنچی گیا جی، تساں کی اس نے مناظر دسنا۔ اگر تساں ماڑے چینل پر نئے ہو تو لازمی سبسکرائب کرو۔ جنہاں ماڑے بھراں، یاراں، دوستاں چینل ماڑا سبسکرائب کیتا، انہاں نا بہت زیادہ شکریہ۔ اللہ تعالیٰ تساں کی خوش رکھے، لمبی زندگی دے۔ اچھو جی، بالکل قریب آں ہن تے تساں کی دسنا مناظر سارے۔ پانی بہت زیادہ سپیڈ نال اسنا سا تے مچھیاں وی بہت زیادہ سپیڈ نال اسنیاں سیاں، تے اس وجہ سے اس نی روک ماریا، مچھیاں نی روک ماریا، انہاں اتھے جال لائی چھوڑیا۔ تے ہن اتھے اگے جال لایا، جیڑی مچھی اسنی اتھے رکی جانی۔ ہن اس کی جال کی ویسے چایا گیا تے کافی زیادہ مچھیاں وی ہوسن اتھے تھلے لگیاں ہوئیاں، لیکن ڈیم نی انتظامیہ نی طرفوں اجازت نہیں کہ اس جال کی اٹھایا جائے۔ ہاں جی، جب بارش آتا ہے تو پانی آتا ہے، جب زیادہ بارش آتا ہے تو زیادہ پانی آتا ہے، تو جب زیادہ پانی آتا ہے تو سب کچھ رڑھ جاتا ہے۔ بہت زیادہ تیز سپیڈ جی پانی۔ خیر ہے تے خیر ہے، پٹا رکھساں ہن، پٹا تے خیر پانی اچ رڑھی گیا۔ خیر۔ سپیڈ بہت ہے۔ کہنا جائے جی، کہنا جائے۔ پانی سپیڈا جائے تے نہ وے، پورا تساں کساں جی لو میرے آپے۔ اے تھلے اتنا اے پانی جی جائی اسنا نا، اے اچائی کس جا، کس تکو جی پانی کنارے نال لئی لئی جھگاں، جھگاں چیک کرو جی۔ جھگاں کٹھیاں ہوئی گئیاں بہت زیادہ۔ فوٹو بنائی دے۔ اے مسلسل پانی نی اے سپیڈ ہی۔ اے دوا دیہاڑا اج اے پانی بالکل اس سپیڈ نال آ۔ کل تاں اس سوں وی زیادہ سا، اج تھوڑا پھر وی کم آ۔ امید کرنا جی تساں کی ماڑی ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند اچھے تے ماڑے چینل کی لازمی سبسکرائب کریا ہے۔ جنہاں دوستاں، بھراں، یاراں، عزیزاں ماڑا چینل سبسکرائب کیتا، انہاں نا اک وار پھر میں شکریہ ادا کرنا۔ اللہ تعالیٰ تساں کی سلامت رکھے، اللہ تعالیٰ تساں کی دنیا جہان نیاں نعمتاں دے، اللہ تعالیٰ دین دنیا نی دولت دے۔ تے اج واسطے اتنا ہی، کل ملساں اک نئی ویڈیو نال۔ ہن دیسو اجازت، اللہ سوہنے نے حوالے، اللہ نگہبان۔